اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ آل پاکستان کھروالا اتحاد گروپ دے تمام دوستاں کوں میں صبح دا سلام پیش کرینا۔ تے میرے انتہائی قابل احترام میرے بھرا ڈاکٹر ریاض احمد کھروالا صاحب، ساݙے بھائی ملک ذوالفقار کھروالا صاحب، ملک فاروق کھروالا صاحب، تے ساݙے خان گڑھ توں بھائی محمد حنیف صاحب، تے بھائی اور ساݙے بھتیجے ثمر حنیف صاحب، تے شاہد اقبال صاحب، تے جتنا ہی اے آل پاکستان کھروالا اتحاد گروپ دے وچ ساݙے مظفر گڑھ دے کھروالا برادران ہن، میں سب بھراویں کوں سلام پیش کرینا۔ تے میں تمام بہاولپور دے جتنا دوست احباب ہن، رحیم یار خان توں دوست احباب ہن، تے ساݙے ماشاءاللہ کہ ساݙی مہم الحمدللہ ساݙے نوجوان، ساݙی قوم دے سپاہی بڑھ چڑھ تے اپݨی برادری دے ناں واسطے اور اپݨی برادری کوں اڳوں توں گھن ونڄݨ واسطے تمام نوجوان ہک ݙوجھے توں بڑھ چڑھ تے حصہ گھندے پن۔ میں تمام انہیں نوجوانیں کوں سلوٹ مرینا، میں سلام پیش کرینا کہ کافی نوجوان ہن، یقین کرو کہ میں انہیں دا جتنا شکریہ ادا کراں اتنا کم ہے کہ ہک ݙوجھے توں ودھ تے حصہ گھندے پن کہ ہݨ میں جتھاں ونڄاں تاں میری برادری دے نوجوان ہمیشہ جیڑھا ہے کہ مشورہ کریندے ہن، ڳالھ کریندے ڈاکٹر صاحب کہ آپاں اے کم کروں، اے کم کروں، اور میرے دل کوں بہت زیادہ خوشی حاصل تھیندی ہے، بہت زیادہ خوشی حاصل تھی کہ میری قوم دے فکر کرݨ والے لوگ جیڑھے ہن ماشاءاللہ جاڳ پن۔ میں تمام اپݨی برادری کوں مبارکباد پیش کرینا۔ تے ماشاءاللہ کہ ساݙی برادری ضلع لیہ، اللہ دے حکم نال ضلع لیہ کوں وی ملا گھنسوں، ضلع بکھر کوں وی ملا گھنسوں، ساݙی برادری دے جتنا جتنا اتھوں وی نوجوان شامل تھی ویسن۔ اور انشاءاللہ العزیز کہ اساں اپݨی برادری کوں اڳوں توڑی گھن آوݨ واسطے اور اساں اپݨی برادری کوں فلاحی کم دے وچ استعمال کریسوں اللہ دے حکم نال۔ تے گزارش اے ہے کہ میں کھروالا ٹی وی چینل دے ناں تے یوٹیوب چینل بݨائے، تے اور اے میں ایز اے بزنس یا ایں سوچ نال کینی بݨایا، میں اے بݨایا ہے ایں واسطے تاکہ ساݙے گوگل دے اتے ساݙی قوم جیڑھا ہے، جیڑھا سرچ کرو تاں آوے۔ تاں اگر کوئی بھرا اگر ایک مناسب سمجھے تاں نسان کو اوکوں سبسکرائب کر گھنسن، کیونکہ میں کوشش کرن کہ ویڈیو، آل پاکستان دا فیس بک وی ہے تے کھروالا ٹی وی چینل بݨائے، اللہ تعالیٰ ایکوں ترقی ݙیسی۔ تے انشاءاللہ اللہ، اے قوم ایک ایسی قوم بݨ ویسی کہ اے چینل وی بہت وݙا تھی ویسی اللہ دے حکم نال۔ تاں میں تمام انہاں نوجوان ہن جیڑھے کہ ماشاءاللہ ساݙی برادری دے وچ بڑھ چڑھ تے حصہ گھندے پن، میں انہاں کوں خراج تحسین پیش کرینا۔ السلام علیکم۔